وقائع المؤتمر الصحفي لمباراة النادي الأهلي والمقاولون العرب. خلينا نسمع مارسيل كولر قال إيه ونرجع لبعض مرة تانية. الكاس دايما اهم حاجه فيها هي ان الواحد يتاهل. Das haben wir gemacht. Ich habe der Mannschaft bei der Besprechung vor dem Spiel gesagt, ist egal ob 90, 120 oder Elfmeterschießen. وده اللي احنا حققناه، وده انا قلته للعيبه من قبل الماتش في المحاضره. قلت لهم مش مهم هنتاهل امتى، هنتاهل في الدقيقه في 90، هنتاهل في الدقيقه 120، هنتاهل في ضربات الجزاء، مش مشكله، المهم ان احنا لازم نتاهل النهارده. Und sie haben gut zugehört und haben sich qualifiziert mit dem Elfmeterschießen. وسمعوا كلامي وتاهلوا بضربات الجزاء، بس تاهلوا. Ich glaube, das Spiel war hektisch, es war, ja, es ging hin und her. Wir haben natürlich versucht, mehr fürs Spiel zu machen, nach vorne zu kombinieren. Gegner stand sehr tief, sie haben das. هم اتجرينا ان احنا الماتش يبقى فيه تسرع وفيه لهوجه زي ما هو بيقول في البساط في التمرير. حاولنا ان احنا نلعب الكره بتاعتنا، لكن المنافس كان واقف متاخر جدا، قفل كويس جدا ورا وقفل علينا المساحات، صعب علينا الامور. Und ich habe ein bisschen durchgemischt, weil wir jetzt auch in den nächsten Wochen viele Spiele haben, ein sehr intensives Programm. انا النهارده كمان عملت تغييرات في التشكيل، وده لان احنا داخلين على ضغط وماتشات كتير جدا الفتره الجايه، وانا مش عايز اخسر لعيبه، فلازم احافظ عليهم، فبدات في عمليه تدوير. Wir können nicht alle Spiele mit den gleichen Elf spielen. انا ما اقدرش ان انا العب كل ماتش مع الضغط الماتشات اللي جاي العب بنفس التشكيل كل مباراه. Also es ist wichtig, dass man dann ab und zu auch rotiert. فمهم جدا فكره التدوير عندي. Und ja, da haben wir jetzt heute angefangen und ja, dementsprechend sind wir natürlich froh, dass das trotzdem den Sieg gereicht haben und wir uns für die nächste Runde qualifizieren. وانا بدات ده من فكره التدوير، بداتها من اول النهارده، والحمد لله ان احنا في الاخر كسبنا وعدينا المرحله الجايه في البطوله، وده اهم حاجه. Es ist so, dass wir natürlich auch noch ein paar verletzte Spieler haben, die dann natürlich auch wieder zurückkommen müssen, die gewisse Spielpraxis brauchen dann auch, und wir hoffen, dass wir bald wieder alle an Bord haben und dann aus dem Vollen schöpfen. كمان احنا عندنا كان في لعيبه مصابه برجعها بالتدريج، ما بيرجعوش مره واحده، ده بيبقى برضه سبب في تغييرات كتير، وانا بتمنى طبعا ان كل الاصابات دي تنتهي عشان يبقى عندي كل اللعيبه معايا عشان نقدر ان احنا نكمل مع بعض. Ahmed Ali, Welt Diyar. Ahmed Ali von Diyar Zeitung. Meine Frage an Herr Koller. Meine Frage ist dann bezüglich dann die Leistung von Al Ahly heute, dass sie nicht so gut gespielt haben im Gegensatz zu den Spielen vorher, ob bei Dakhleya oder mit Zamalek, dass wir waren viel besser und jetzt dann plötzlich ist die Leistung nicht so ganz gut wie in den letzten zwei Spielen. Hat das mit der Pause zu tun? Hat die Pause dann uns Al Ahly beeinflusst? Und die zweite Frage, warum hat Akram gefehlt? Ja, also es ist natürlich so, wenn man 4 Wochen nicht spielt oder keinen Rhythmus hat, dann braucht es wieder Zeit reinzukommen. طبعا لما الواحد بياخد 4 أسابيع ما يلعبش، 4 أسابيع راحة، بتحتاج وقت عشان الواحد يدخل في رتم الماتشات تاني ورتم الفرقة يبدأ يرجع زي ما احنا نهينا. Ich muss auch ehrlich sagen, ich bin froh, dass wir auch in diese Verlängerung mussten, weil dann merkt man, was es wieder braucht, um da ja, viel zu bringen auf dem Platz, dass man alles geben muss. وانا مبسوط ان ده حصل، ومبسوط من التوقف، ومبسوط ان الماتش مشي بالشكل ده عشان اللعيبه كمان تعرف ان الكره بتاعتنا لما بتتنفس ما بتتعملش الامور بتصعب عليهم، فده درس ليهم ودرس للناس انها تعرف عشان نلعب كورتنا النتيجه هتبقى ازاي. Akram hat Anfangsjahr der Kreuzband gerissen. اكرم كان جات له اصابه رباط صليبي اول السنه. Und ist sehr schnell zurückgekommen. وهو رجع بسرعه جدا، رجع بعد 6 شهور ونص بس، ودي فتره قياسيه. Hat dann bei uns jetzt am Anfang alle Spiele gemacht, ist wieder zur Nationalmannschaft zurückgekehrt. وبدأ معانا يلعب كل الماتشات، وبعدين راح رايح المنتخب برضه لعب اساسي ماتش كامل.
Und ich wollte da auch kein Risiko eingehen. Also er ist fit und er wird das nächste Mal wieder mit dabei sein, aber ich wollte ihm einfach noch eine Pause geben, weil eben der Rhythmus sehr intensiv ist und wenn du so eine schwere Knieverletzung hattest, ist es gut, wenn du vielleicht dann ab und zu mal eine Pause kriegst und einfach abschalten. وانا ما كنتش عايز اخد الريسك ان انا اغامر بيه ان هو يتصاب او اي حاجه. هو جاهز وهيبقى معانا يوم الجمعه، بس انا بعد اصابه صعبه في الركبه زي الاصابه اللي هو كانت عنده وتلعب ماتشات كتير ورا بعض بيبقى عرضه ان انت ممكن تتصاب اصابات عضليه، فانا لازم كنت اريحه. فانا حميته وفكرت في اللاعب اكتر ما فكرت في نفسي، وان انا اريح اللاعب وهو من يوم الجمعه هيبقى معانا عادي، لكن هو جاهز. بس انا في الاصابات دي بالذات لازم ان انا مع ضغط الماتشات اللي احنا داخلين عليه كمان لازم ابقى براعي الفترات الراحات للاعب. اسلام محمد طبعا ببارك لحضرتك. Ich gratuliere Sie dann für den Sieg. Der Sieg ist sehr wichtig. Besonders nach dem Sieg im Supercup. Und das ist ganz wichtig dann beiseite, wie wir gespielt haben. Hauptsache dann, dass wir qualifizieren nach so einem Spiel. Meine Frage ist dann über die Offensive, dass du hast nicht dann keine Wechsel gemacht in der Offensive, die was noch mehr bringt. Wir haben gesehen, dass wir offensiv Probleme haben und dass wir bei der Offensive dann Probleme hatten, dann besonders dann in der zweiten Halbzeit, und trotzdem dann hattest du dann Abdelkader und Shahat an der Bank gehabt und hast du die nicht spielen lassen. Also es gab dann nicht die Stärken in der Offensive wie in den letzten Spielen. Und meine zweite Frage ist dann über Kahraba. Wie ist das jetzt mit seiner Situation? Ich habe gehört, dass er gut trainiert, dass du mit seiner Leistung zufrieden bist. Wie ist es aktuell mit Kahraba? Ja, also die erste Frage ist so, dass es natürlich immer schwierig ist, wenn 10 Mann hinten am 16 Meter stehen. هو طبعا عادة او عامة لما يبقى بتلعب فرقة بتدافع ب10 واقفين في ال 18 او في المنطقة الخلفية تبقى الامور صعبة. وده بيصعب على اي مهاجم. Wir hatten am Anfang der ersten Halbzeit hatten wir 2-3 gute Möglichkeiten. في الشوط الاولاني كان عندنا فرصتين 3 خطر جدا. Und dann musst du ein Tor machen. Und wenn du ein Tor machst, dann muss der Gegner öffnen und dann hast du mehr Möglichkeiten. وده الهدف بتاعنا ان انت بتجيب جون مع فرقة زي دي في الاول مع فرص كانت لازم تخش. الماتش بيتسهل عليك لان الفرقة بتبدأ انها عايزة تهاجم بتفك دفاعاتها شوية فالماتش بيسهل. احنا ضيعنا ال3 فرص اللي المفروض هم المفتاح للمباراة فالماتش بدأ يبقى اصعب. Aber das sieht man ja auch bei der Weltmeisterschaft, wo alle sehr tief stehen, sehr konzentriert verteidigen. Es gibt nicht viele Tore und es ist schwierig, Tore zu erzielen. بس احنا كمان شايفين في ماتشات كأس العالم الفرقة اللي بتلعب بالطريقة الدفاعية المضغوطة اللي مساحات فيها ضيقة الماتشات بتطلع بنتيجة قليلة، لأن طول ما انت بتدافع بالشكل ده بيبقى فيه صعوبات. لو انت ما جبتش جون بدري الماتش لازم هيتصعب عليك. هي دايما مفتاح الماتشات دي هي الجون اللي بدري اللي بيفتح لك الماتش. Kahraba ist mit im Training dabei. كهربا بيتمرن معانا كل يوم. Die Situation ist, so wie ich jetzt gehört habe, noch nicht ganz geklärt, damit er schon auflaufen könnte. لكن المعلومة اللي عندي لغاية دلوقتي ان الموضوع ما اتحلش بنسبة 100% بحيث ان هو يقدر يبدأ يلعب معانا. Ich gratuliere für den Sieg. Nach dann die Siege in Afrika, in Supercup und dann jetzt in Cup, im Pokal. Mr. Koller dann hat dann viele Herausforderungen in kurzer Zeit dann überquert. Kann man sagen, nachdem Mr. Koller dann die ganzen Spieler gut sehen konnte jetzt in den letzten Wochen, kann Mr. Koller sagen, okay, ich weiß, welche Positionen ich brauche, welche neue Spieler ich verpflichten muss, welche Schwächen haben wir, um Spieler zu verpflichten, besonders, dass der neue Transfer dann bald jetzt in weniger als 4 Wochen dann anfängt. Weißt du genau, welche Spieler du und welche Positionen die brauchst, besonders mit den intensiven Spielen, die ab Januar auch auf dich zukommen lassen. Wir überlegen uns natürlich immer wieder, was ist möglich. Aber wir haben auch ein großes Kader. Und ich sage jetzt mal grundsätzlich
Es ist wichtig, dass wir, wenn wir Spieler verpflichten, müssen die besser sein als die hier sind. Außer wenn das jetzt Junge sind, Talentierte, die noch Zeit brauchen und die man aufbauen kann. انا طبعا بنبص ونشوف كل حاجه، بس احنا معانا قائمه كبيره فيها لعيبه كبيره ولاعيبه كويسه. وانا دايما الفكره الاساسيه اللي ببقى حاططها دايما في دماغي، انا ما بجيبش لعيبه وخلاص، انا لازم اكون بجيب لاعب يكون افضل من اللي عندي، فانا لازم اشوف حد يزودني، مش كماله عدد وخلاص او صفقه والسلام. الا اللاعبيه الصغيره دي اللي انا ممكن ان انا ببقى شايف لعيب ان هو عنده موهبه، عنده حاجه اقدر ان انا اجيبه يلعب معانا، اجهزه، ابدا ان انا اشتغل معاه عشان يتطور. لكن لعيب اجنبي او لعيب جاي جديد من بره صفقه لازم يضيف لي، مش بجيب لعيبه وخلاص. Ich gratuliere dann für den Sieg nochmal. Meine Frage besteht aus zwei Teilen. Der erste Teil: Wir haben gesehen, dass Rami ist bereit und hat heute gespielt. Und wir haben gesehen, dass Karim Fouad auch in letzter Zeit sehr gut gespielt haben. War es nicht dann besser, vielleicht dann, dass Rami Rabia dann hinten gespielt haben und dann Hani rechts und Karim, wie er in den letzten Wochen dann vorne spielt, und dann hätte das Spiel dann für dich einfacher gewesen. Die zweite Frage: Wenn dann die Elfmeter schießen, wenn man weiß, dann, wenn du weißt, dann das Spiel vielleicht dann zum Elfmeterschießen geht, machst du auch die Wechsel. Dementsprechend, wer dann nachher dann schießt in den Elfmeter, und deshalb dann hast du dann Shahat, also Hussein und Abdelkader nicht spielen lassen, weil die nicht gut Elfmeter schießen. Weißt du das? انت عارف ان شحات وعبد القادر ما بيعرفوش يلعبوا ضربات جزاء كويس؟ يعني من اللي احنا بنشوفه يعني Wie wir das sehen, متابعتهم يعني wie wir das beobachten. Wir Afsha dann auch verliert zu viele Elfmeter. Und Sherif verliert auch sehr viele Elfmeter. Aber das ist außerhalb des Spiels dann. Wenn ich jetzt gleich zum Elfmeter komme, also هبدأ بالجزء بتاع ضربات الجزاء. das kann man vielleicht, wenn dann noch 2-3 Minuten sind, aber دي الحاجة الوحيدة اللي مثلا ناقص دقيقتين ممكن أفكر في حاجة زي أو بالطريقة دي، لكن أنا ببدأ الشوط الثالث في مثلا حد اتصاب، حد عنده إصابة عضلية أو حاجة، مش هغير واحد وأحط واحد في مركز غلط عشان خاطر بفكر في ضربات الجزاء. أنا بفكر إن أنا أخلص الماتش في وقته. واحنا بنتمرن على ضربات الجزاء في التمرين، وانا كان عندي احساس بالثقه في كل اللعيبه اللي شاطت واللي كمان كانوا لسه هيشوطوا. بالنسبه للشق الجزء الاولاني من السؤال، الماتش الجاي لو انا متردد في حاجه زي كده انا هتصل بحضرتك تقول لي التشكيل والزمك بيه قدام الناس، لو في اي حاجه انت المسؤول تقول لي ان تبقى انت ضامن لي ان التشكيل ده هو الصح. دايما بعد الماتش كله بيبقى خبراء وبيبقى عارف ايه الصح، ويقول لا كنا لعبنا ده او كنا لعبنا ده كانت هتبقى احسن. انا بس هي النقطه ان هو تألق كريم. Es ist nur der Punkt, dass Karim dann in letzter Zeit sehr gut gespielt hat vorne, dass man ihn رامي der war ja gesperrt in den ersten 2 Spielen. بالنسبه لرامي هو كان موقوف في بدايه الموسم في ماتشات افريقيا، ففاتوا ماتشين، وبعدين في التمرين جات له اصابه في الضلوع في التمرين، وقعد فتره ما بيتمرنش بسبب الاصابه دي، فما كانش قعد فتره ما بيتمرنش صح معانا كويس. Also war dann so, dass er halt einfach keine Spielpraxis hatte oder nicht regelmäßig trainiert. فما كانش عنده فترة يتمرن نفس التمرين اللي شافه ناس تانيين، بحيث ان هو ياخد الريتم بتاعنا، ياخد افكاري يقدر يطبقها. كان رامي ناقصه شوية بسبب الاصابات وبسبب الايقاف اللي حصل في اول الموسم، غير كده ده كان السبب يعني. Es ist auch gut, wenn man wie als Trainer immer dabei ist, die Spiele sieht, jeden Tag sieht, und ist vielleicht ein bisschen schlechter für Sie, wo nur hören oder dann ab und zu. طبعا بتبقى بالنسبة لنا احنا كمدربين الحمد لله ان احنا بنشوف اللعيبة كل يوم في التمرين فبنقدر نحكم، لكن انتوا يا عيني الناس اللي بره ما بتشوفش كل حاجة في التمرين، فبتقدر انها احكامها تبقى مختلفة شوية. اتفضلوا، ما تسالش حاجة فيها كلام من ده.
عبد الله الكلمه الحره، او سؤال قد يكون فني يعني Auch بالنسبه dann eine Frage, die vielleicht nicht spielerisch ist. Warum hat Hussein als Linksflügel gespielt, obwohl er, wir wissen ihn dann nur als neuner Ersatzstürmer? Ja, also Sie wussten ja von Karim auch nur, dass er hinten rechts. انتوا كمان كنتوا عارفين فاكرين ان كريم ما بيلعبش غير باك رايت، وفجأة اكتشفتوا ان هو بينفع يلعب في مركز تاني. Also es ist halt so, wir haben auch natürlich viele Zentrumspieler. احنا عندنا لعيبه كتير بتلعب في مركز 9 اللي هو مركز المهاجم، ان في شريف، في شادي، في بيرسي كمان ممكن يلعب في مهاجم صريح. وانا جربته في المركز ده في التمرين كتير، وبصراحه في التمرين زي ما حضراتكم سمعتوا كده، دي كانت ردود مارسيل كولر في وقائع المؤتمر الصحفي بعد طبعا انتهاء لقاء المقاولون العرب في كأس مصر والنادي الأهلي، اللي فاز بيه النادي الأهلي بركلات الترجيح 4-3، وقدر ان هو يتأهل للدور نصف النهائي. طبعا اتسأل في اكرم توفيق ليه ما لعبش، طبعا الراجل جاوب وقال ان في لعيبه بيعمل لها ريكفري، وكانت في لعيبه برضك مصابه، يعني اكرم كان عنده رباط صليبي، وبرضك مش عايز اللي انا ازود عليه لان لعب مع المنتخب كاساسي، ولعب اكتر من برضك ماتش معانا قبل فترة التوقف، فمش عايز اهلك اللعيبة بتاعتي. وطبعا عندنا اصابات زي متولي وزي ايمن اشرف، وان شاء الله يرجعوا، وانا بحاول اعمل استشفاء لبعض اللعيبة زي محمد عبد المنعم وخلافه. ويمكن الراجل هادئ جدا جدا في تصريحاته، اما تيجي تقارن ما بين التصريحات بتاعته والرد، كمان في عنده فن للرد على الصحفيين، قارن كده ما بينه وبين اللي قبله، هتلاقي الراجل غير احترافية كبيرة جدا في التعامل مع الصحفيين، والرد كمان على الأسئلة بكل سلاسة وبساطة. يمكن حتى في حد اتكلم معاه في الأمور الفنية، الراجل طلع اتكلم كمان معاه وقال له تضمن لي ان انا اعمل التشكيل بتاعك تمام اللي انت تقول لي عليه، لكن احملك المسؤولية كاملة من حيث يعني الدعابة وكده. فخلى الصحفيين حتى ابتدوا ان هم يتقبلوا الروح بتاعته وقبلوا الدعابة بتاعته، وابتدوا ان هم يضحكوا. فالراجل عارف ازاي يتعامل مع المواقف ديت لما حد يوجه له بعضا من الاسئلة الفنية. فمارسيل كولر مش بصراحة يعني انا شايفه ان هو اكبر من مجرد ان هو مدير فني فقط لا غير، هو قادر يحتوي لعيبة النادي الاهلي، هو قادر يتكلم كويس جدا في الوقائع بتاعة المؤتمرات الصحفية اللي بتتعمل قبل المباريات وبعد المباريات. فبصراحة الراجل ده بروفيشنال في التعامل في كل شيء، ان شاء الله ربنا يحفظه طبعا لينا كاهلاويه. لحد هنا ده كان نهايه الفيديو بتاعنا، اتمنى لو وصلت معايا للنهايه تضغط لايك على الفيديو، تشترك في القناه وتفعل زر التنبيهات عشان يصلك كل ما هو جديد وكل ما هو خاص بالنادي الاهلي. دمتم في حفظ الله ورعايته، والسلام عليكم ورحمه الله وبركاته.